بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین تے سامعین، بڑا پسندیدہ پروگرام تھل رنگ گھن کے لیہ ٹی وی ایچ ڈی دے سٹوڈیو توں تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریں۔ جیویں جو تہاکوں پتہ ہے، ساݙے تھل رنگ the format ہے، اساں کہیں نہ کہیں شخصیت کوں مدعو کریندے ہیں، جیڑھے کہ ساݙے تھل، ساݙے وسیب دی مہاندرے شاعر، ادیب، دانشور، جڳ سیاݨے ہوندن۔ ساݙا پروگرام پورے تھل واسطے ہے۔ تھل دا جتھوں ہی علاقہ شروع تھیندے، میانوالی توں ریتلا علاقہ اور مظفر گڑھ تئیں اے تھل ہے، گریٹر تھل ایکوں آہدن۔ اور ایندا جیڑھا مرکز ہے، او لیہ ہے۔ ساݙے ایں پروگرام کوں تہاݙے تئیں پہنچاوݨ واسطے، ساݙی تصویر کوں، ساݙی آواز کوں، جیڑھے ساݙے ٹیکنیکل ایکسپرٹ ہن، انجینئر ہن، ساݙے پروڈیوسر ہن پروگرام دے، سائیں عبدالرحمن فریدی صاحب، اساں انہاں دے تھورائت۔ اڄ ساݙے ایں سٹوڈیو دے وچ مہمان شخصیت، جنہاں دا سرائیکی ادب وچ دور دور تئیں ناں ہے، اور اوویں تاں انہاں کوں کون نہیں ڄاݨدا، لیکن میں پہلے وی عرض کریندا ہونداں کہ جیڑھا سوشل میڈیا تے جڑا ہویا نوجوان ٻیٹھے تھیا، جیکوں علم و ادب نال شغف کائنی، انہاں دے ڄاݨݨ سانگے اساں انہاں دا تعارف پیش کریندے ہیں اور انہاں دی زبانی کریسوں۔ حبیب مظہر صاحب ساݙے مہاندرے شاعر ہن، کوٹ سلطان توں انہاں تعلق ہے۔ تے انشاءاللہ انہاں نال ڳالھ مہاڑ تھیسی، انہاں دی شاعری اساں سݨسوں اور تہاݙے تک پہنچسی۔ تہاکوں اگر اے پروگرام پسند آوے یا انہاں دی کوئی شاعری پسند آوے یا انہاں کوں کوئی سنیہا ݙیوݨا چاہو یا پروگرام دی پسندیدگی واسطے کوئی میسج ݙیوݨا چاہو تاں فیس بک تے ساݙا پروگرام لائیو ویندا پئے اور لیہ T V H D the page تساں سلیکٹ کریسو اور اوندے ذریعے تساں لائیو ساݙے نال جڑ ویسو۔ تے جیڑھا تساں میسج ساکوں بھیجیسو، تہاݙے ناں نال، تہاݙی جاہ نال اساں سٹوڈیو توں اناؤنس کریسوں اور اوکوں دنیا تہاݙا ناں سݨسی۔ تاں اساں بسم اللہ کریندے ہیں سائیں حبیب مظہر صاحب تہاکوں۔ ست بسم اللہ، ست بسم اللہ سائیں۔ لا تعداد محمد و آل محمد درود۔ میں تیرا شکر گزار ہاں، میں جو فضل سب کچھ۔ مہربانی، تساں تشریف گھن آئے ہو، ساݙا ماݨ ودھائے وے۔ ساکوں انتہائی خوشی تھیندی پئی ہے کہ اڄ سٹوڈیو دے وچ تساں اپݨا تشریف گھن آئے ہو۔ سر مہربانی۔ تاں اوویں تاں میں تہاکوں پہلے وی سارے سامعین اور ناظرین کوں ݙسیندا ٻیٹھا ہاں جی۔ کہ تہاکوں کون نہیں ڄاݨدا۔ لیکن وت وی اساں تہاݙے کولوں پچھدے ہیں کہ تہاݙا پورا ناں کیا ہے، تہاݙی ولدیت کیا ہے، تہاݙی قوم کیا ہے، یا تہاݙی جاہ جتھاں رہندے ہو، او کیڑھا کھوہ ہے، شہر ہے، بستی ہے، او ݙسیسو۔ تعلیم کے تئیں حاصل کیتی وے، تے وت ایں پاسے، ادب والے پاسے کیویں شوق ہے؟ سرکار، میݙا ناں حبیب اللہ ہے۔ اچھا۔ میݙے والد صاحب دا ناں غلام حیدر ہا۔ غلام۔ تے اساں رہندے کوٹ سلطان توں تھوڑا دور تھل والے پاسے۔ اچھا۔ جیکوں بھٹے والا سکول آکھیا ویندے مشہور۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے نا سائیں۔ اے شاعری بس ایویں آ ڳئی ہے، کوئی ٹائم ہا سی۔ اچھا۔ مطلب تساں جیہے لوگ ساکوں بزماں تے گھن ویندے ہن۔ صحیح ہے۔ تے اساں اتھائیں ونڄ کے ݙو ترے لائناں لکھ۔ او چل کے ماحول تہاکوں ملے۔ ماحول ملیے، سݨݨ ڳئے ہاسے۔ بھلا او ذہن اچ آ ڳیا، اوں ویلے لکھاں تے بھلا ساکوں نہ واہ واہ دا پتہ، نہ مقرر دا پتہ، بس۔ واہ۔ بس اے ایویں ہوندے، غیر معمولی شخصیات ہوندن جیڑھے کہ میں آہدا کہ بھئی اے وی پیغمبری پیشہ وی ہے، جی، تے نالے جیڑھا نا استاد ہووݨا یا شاعری کرݨا، اے غیر معمولی شخصیات۔ بلا شک۔ اور تساں اپݨے وسیب وچ ساݙے واسطے ہک قابل فخر شخصیت ہیوے۔ تاں اے ݙسیسو کہ تہاݙی قوم کیا ہے؟ جی، اساں پرہیار تھیندے ہیں۔ پرہیار۔ پرہیار۔ بیسیکلی آباء و اجداد رنگ پور بگھور دے ہن۔ اچھا۔ ول اتھاں پاکستان بݨݨ کولوں پہلے اتھاں آ۔ اتھاں ہی آ۔ اچھا۔ تے تعلیم کے تئیں حاصل؟ تعلیم میں سرکار ایف اے تک۔ ایف اے تک۔ 12۔ واہ، ٹھیک ہے۔ اس توں بعد کوئی روزگار دا سلسلہ؟ کوئی نہ، اتنا کون آندا، روز ہی بس گزر گزارا کرݨا۔ اللہ پاک اپݨی مقصد کے مزدوری وغیرہ یہ جو۔ بس اے مزدوری کرݨا، لوکاں دے کٹھے ونڄݨا، او بݨا گھنݨا، حمام بݨا گھنݨا، ہاں۔ موٹر سائیکل دا شو روم رکھ گھنݨا۔ واہ واہ۔ موٹر سائیکل سینٹر رکھ گھنݨا۔ مکینک ہی وے، صحیح، جی۔ استاد ہی وے۔ واہ واہ۔ کرایہ تے جیڑھے چلے ڳئے۔ ہاں، صحیح ہے، صحیح۔ بس، او رکھ گھنݨا، ݙو ترے او کرایہ تے چلی ڳئے۔ اچھا، اچھا۔ اے وی ٹھیک ہے۔ مقصد ہے کہ گزر اوقات بندے دی ایسی ہووے، جی، کہ جیڑھا بندہ اپݨی ہی گزر اوقات بݨا سکے کہ کہیں دا محتاج نہ۔ صحیح، مولا دی اتنی کرم نوازی ہے کہ تساں جیہے عظیم دوستاں کول میں کہیں کوں مس کال نہیں۔ ہاں۔ میں کہیں کول کݙے منگے۔ صحیح، اچھی ڳالھ ہے۔ بکھے سم ڳئے، مولا کریندا۔ نہیں، نہیں، اچھی ڳالھ ہے۔ بندے کوں ہوݨا چاہیدے۔ اچھا۔ جی، جی، ساݙے پروگرام وچ شروع وچ تشریف گھن آئن ساݙے تھل وسیب دا ٻہوں وݙا ناں ہے سئیں۔ اسلام آباد توں مقیم ہن، سئیں لیہ دی پہچاݨ ہن، نامور صحافی ہن، خضر کلاسرا صاحب۔ پروگرام ݙیہدے ٻیٹھن، پسند کریندے ٻیٹھن۔ بہت شکریہ سئیں خضر کلاسرا صاحب، اساں تہاݙے وی تھورائت ہیں اور تہاݙا وی اساں پروگرام لائیو ݙیہدے کھڑے ہیں اڄ کل، جیڑھا تساں ماہین صاحبہ نال کیتے یا ٻئے وی، تاں ساݙا ماݨ ہیوے، ساݙے لیہ دا، ساݙے وسیب دا، تساں ہک فخر ہیوے۔ اساں جناب کوں خوش آمدید آہدے ہیں پروگرام وچ۔ تاں اچھا، ڳالھ مہاڑ تھیندی پئی ہے ساݙی کہ وت شادی وی تہاݙی اپݨے جی ہاں۔ قوم وچ تھئی؟ بالکل قوم۔ نہیں، او بیسیکلی کھرل ہن۔ کھرل۔ چلو کوئی نہیں، ہاں، شادی سارے وسیب دیاں قوماں ہن۔ اساں انہاں دے نال اسے او مطلب شادی میری تھئی جݙاں میں چھیویں پڑھیا۔ اچھا۔ اماں حضور، ابے حضور۔ ہاں، او ویلے رواج وی ہوندا۔ ہاں، میٹرک دے بعد مطلب بھابی پتی ماشاءاللہ زمیندار لوک ہن۔ اللہ پاک بیٹے دا بیٹا عطا کر۔ اچھا، چوکھے ٻال ٻلوڑے؟ جی، پنج نکے ہن۔ اچھا۔ ہک نکی ہے۔ کیا کریندن؟ او تعلیم ہے نا، کوئی 12، 13 پڑھے کھڑے، لیکن، اچھا، محنت مزدوری، مستریاں دا کم کرنا۔ ٹھیک۔ شادی کرنا۔ صحیح۔ تے ترے دی شادی کیتی ہے۔ بیٹے دی وی شادی کیتی ہے۔ بہت وݙا پندھ کیتی۔ تہاݙا محبتاں ہن، نانا ݙاݙے بݨے کھڑے۔ صحیح ہے۔ بس۔ اچھی ڳالھ ہے سئیں۔ اپݨی زندگی بڑے عزت دار، مطلب، کݙاہیں نہیں آکھیا ٻوہاری دے اپݨا کرن، میں فری ڳیوم تے فری آ۔ میں کئی دفعہ سامعین تے ناظرین کوں ݙسے کہ جیڑھے لوگ آہدن نا کہ شاعر جیڑھے نا ایویں ہی نکمے لوگ ہوندن یا جیڑھا نا بس ودے ہوندن سئیں، ایویں نہیں ہوندے۔ میں جیڑھے شاعر ادیب دا میں اتھاں انٹرویو گھدے اور ہر شاعر نے اپݨا ݙسے کہ انہیں اپݨی تعمیر کیتی ہے، اپݨے ٻالاں کوں پڑھائے۔ اور ساکوں اڄ فخر تھیندا پئے، حبیب مظہر صاحب نے اپݨے ٻال ٻلوڑیاں کوں پڑھائے اور او اپݨے اپݨے کم وچ ہن۔ بڑی خوشی تھئی ہے۔ اچھا، اے ݙسو کہ کوٹ سلطان، جی، دے وچ کیف شکوری دا وݙا ناں ہے سئیں۔ بلا شک۔ اچھا، ایویں اس وقت موسیٰ کلیم صاحب ہن ساݙے۔ اچھا، ایویں شعیب بخاری صاحب ہن۔ اچھا، ایویں پروفیسر ساݙے جیڑھے ہن طاہر مسعود مہار صاحب ہن۔ تے کوٹ سلطان ہک زرخیز ادب دی سرزمین ہے۔ جی، جی۔ اور ایندے وچ ٻئے وی کافی شعراء، جی، ہن۔ تہاݙا پہلا پہلا تہاکوں کݙاں شوق پیدا تھیا کہ میں اے شعر لکھی ٻیٹھاں تے کہیں وݙے شاعر کوں ݙکھاواں، وت پڑھاں، کوئی؟ جی ہاں، او ایویں جو اساں تہاݙی ڳالھ تھلو چڑھا سن، میلے تے ڳیا سن، قصے تے۔ اچھا جی۔ بیسیکلی جیڑھی ڳالھ ہے، او چوتھی پنجویں پڑھساں، اقبال سوکڑی دی کتاب مل ڳئی۔ صحیح ہے۔ او میکوں دوست ݙتی، میں چولے وچ لکا آیا۔ بھلا او پڑھݨ دا ݙا نہ آندا، اماں حضور کولوں پچھدے ہا۔ او چکی پیندی، اوں وقت ݙس۔ کوئی لفظ ساکوں سمجھ نہ آندا، مطلب ہے کہ اماں جی، اے کیا ہے؟ اے کیا ہے؟ اے او بغیر پچھے۔ اچھا۔ اور ولا اے کیا ہے؟ مطلب ابا روت دا پچھوسے، ہاں۔ اچݨ چیت دا پچھوسے۔ ہاں۔ ٹھیک ہے، اماں جی اے کوں آہدے نے، اے کوں، یعنی کہ او ساری او بݨیا ڳیا، مطلب ہے شاعری پسند آ۔ ولا جیڑھے ڄام اصغر صاحب ساݙے کول ہاں، ڄام اصغر صاحب وݙا ناں ہے سئیں۔ ہاں، او ول آندے ہوندے ہن تے ولا ساکوں جمن شاہ گھن آئے۔ جی، جی۔ سݨݨ جو اساں کوں سݨدے ہاسے، خدمت کریندے ہاسے۔ اوں ویلے میں ایویں مطلب ہے کہ ٻہہ کے ݙو ترے لائناں اپݨی ہک ݙو لکھ کے تے واہ واہ کیوں نے بس ودھ کے منت کیتوسے بھئی ساکوں پہلے نہ سݙائے۔ تاں پتہ کائنا واہ واہ کیا ہوندے تے نوکر کیا۔ صحیح ہے۔ تے ولا منصور ڈھیر سارے دوست مطمئن کر کے دے، مطلب ہے کہ میں خوش تھی پچھیا۔ بس ایویں نہ خیال اچ ہا، نہ ذہن اچ ہا، نہ مزاج اچ ہا۔ واہ۔ بس شعر پسند آ ڳئے۔ اچھا سئیں، ساݙے پروگرام کوں ݙیہدے ٻیٹھن، پسند کریندے پئن۔ کوٹ سلطان توں ہن سئیں ماسٹر منیر خان کشکوری صاحب، بلوچ صاحب، پرنسپل ہن الکوثر پبلک سکول دے۔ اساں انہاں دے تھورائت ہیں کہ او آہدے پئن کہ ٻہوں سوہݨا پروگرام ہے، عبدالرحمن فریدی صاحب، شاہ سرائی تے مہمان سئیں کوں ساݙے سلام پہنچ ڳئے۔ جی وعلیکم السلام سئیں، لنگھ آیو تھل رنگ پروگرام وچ، وݙی خوشی تھیندی پئی ہے۔ خضر کلاسرا صاحب تہاکوں وی سلام ݙیندے پئن۔ پڄ ڳیا سئیں تہاݙا سلام اسلام آباد تک وی۔ اچھا، جی۔ تاں وت تساں مقصد کہ تہاݙی تاں ماء ٻولی جو تھئی، او بس۔ تے ماء نے تہاکوں گائیڈ کیتا۔ ماء گائیڈ۔ ہیں، اے وݙی ڳالھ ہے۔ حقائق ہی ہے۔ میں آہداں کہ اڄ اے اساں کوں بڑی خوشی تھیندی پئی ہے کہ ایجھیاں ماواں وی ساݙے وسیب دیاں ہن، جنہاں کہ اپݨے پتراں کوں ادب دے الفاظ سکھائن، اپݨے سرائیکی دے اکھر ݙسے نے، انہاں دے معنی ݙسے نے۔ اوں ویلے کھوہ ہوندے ہن۔ اچھا۔ ہتھ آلے چکیاں ہوندیاں ہن۔ ہاں، ہاں، بالکل۔ اوں دور دی ڳالھ ہے۔ اچھا۔ اماں ناراض تھیندی، کݙاہیں کڈھݨی ساکوں مار ݙیندی ہے۔ ہاں۔ بھئی بھاڄی پکیندی ٻیٹھی ہاں، اٹا ملیندی ٻیٹھی ہاں۔ صحیح ہے۔ اساں ولا اݙ ویندے ہاسے۔ ولا اماں ساکوں ݙس ݙیندی ہے۔ ہاں، بال سوکڑی دی پہلی پہلی کتاب۔ اچھا، اچھا۔ مرحوم دی، او ساݙے کیتے اڄ وی زندہ۔ بال سوکڑی ساݙے وسیب دا وݙا ناں ہے اور اساں، اللہ انہوں غریق رحمت کرے، غزل دا او بادشاہ ہے۔ بے شک۔ اور ساݙے وسیب وچ غزل دی ابتدا ہی اقبال سوکڑی۔ اور اقبال سوکڑی دے بعد جیڑھا مقام ہے نا سارا، او مرشد جیڑھے میرے استاد وی ہن، مصطفیٰ خادم صاحب۔ مصطفیٰ خادم۔ جی ہاں، بالکل صحیح۔ بہت زیادہ میرے نال، میکوں پتر سمجھدن۔ اچھا۔ مطلب ہے کہیں مشاعرے تے تہاکوں تاں پتہ ہے، جی، جی۔ او ساکوں ولا ݙس ݙیندا۔ اے لائن نہیں پڑھنی ہے۔ مصطفیٰ خادم استاد الشعراء۔ استاد الشعراء۔ اور بڑے مقام وی انہاں دا۔ نفیس انسان ہے۔ ساݙی انہاں نال نیاز مندی ہے پئی۔ بالکل۔ تم چنڳی طرح بڑا پیار کرنا، تہاݙے نال بڑا پیار۔ جی، جی۔ تاں اچھا، تساں وت اے کیڑھے، یاد ہے کیڑھی عمر اچ تہاݙا کوئی ݙوہڑا، کوئی قطعہ کشے لکھیو ہووے؟ اے میرے خیال 94 دی ڳالھ ہے۔ اچھا۔ جݙاں بزم تھل ٻیٹ سرائیکی سنگت منصور سکھاݨی بانیاں۔ منصور سکھاݨی صاحب۔ ہاں، انہاں کولوں مطلب ہے کہ میں اصل بیسیکلی بزم ݙیکھݨ ڳیا۔ مشاعرے سݨ، کتاب جو پڑھی کھڑے ہاسے۔ ہاں، ہاں۔ او جیڑھے ڈیک شوق تاں پیدا تھیا کھڑا۔ جیڑھے ڈیک ہوندے ہن، سارے ریکارڈنگ ساݙے کول ہوندی ہے، ٹی وی کوئی نہ۔ صحیح۔ اساں لائیو پئے رہندے۔ واہ واہ۔ جی۔ تے وت تاں اوندا حصہ بݨو وے یا بس اوندے بزماں اچ ویندے ہاوے؟ نہیں، بزماں تے ویندے ہاسے، مطلب او میکوں سمجھیندے وی ہن، پر جام تو نے میکوں لکھ وی ݙیندے ہن، میرے استاد وی ہن۔ تہاݙے استاد اصغر جام صاحب؟ نہیں، منصور سکھاݨی، اصغر جام سکھاݨی صاحب۔ بھلا مصطفیٰ خادم نے مطلب منت سماجت کر کے عزیز شاہد صاحب۔ اچھا۔ عزیز شاہد صاحب، یعنی کہ مطلب تہاکوں تاں پکے استاداں دے ہتھ لڳے۔ او انہاں دا حکم ہے، انہاں دا حکم ہے عزیز شاہد دا، مصطفیٰ تے ناراض تھی۔ واہ۔ جیڑھی انہاں دی ڳالھ ہے، اقبال سوکڑی موجود ہن کہ کوٹ سلطان وچ ادب دی خوشبو آندی، کوئی کیوں نہ ݙسی؟ مصطفیٰ خادم من ڳئے انہاں دی، او بڑا پیار کرن عزیز شاہد نال۔ جی، اچھا، جی۔ منصور صاحب بزم دا میں کافی عرصہ میکوں صدارت ݙتی نے رہ ڳیا۔ اچھا، اچھا۔ ہاں، عارش گیلانی جیڑھے پہلے بزم بݨے، اوں وچ میں فقیر دی حاضری۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ جی۔ عارش گیلانی ساݙے بڑے معزز دوست ہن سئیں۔ جی۔ اللہ انہاں کوں سلامت رکھے۔ اور جمن شاہ اچ او منصور سکھاݨی دی جیڑھی او بزم ہے، وت عارش گیلانی دی، عارش سنگت بݨ ڳئی۔ جی۔ اوکوں جوت جگائی پئن اور ہوں ہی اچھا کم پئے کریندن۔ محنت ادب دی بہت۔ ہاں۔ میں مطلب منافق تساں وی بہت خدمت کریں۔ ہاں۔ ہݨ وی کریندے پئے، موجودہ ہی۔ بالکل۔ تے تہاکوں اللہ درہ ݙیسی اس طرح۔ اچھا، تے ہݨ یاد ہے کہ کوئی نہ، کلام؟ اوں ویلے یاد کوئی نہیں۔ اچھا۔ ہاں۔ یاد ہے، مقصد اے یاد ہے کہ پہلے پہلے کوئی شعر لکھیا ہووے، قطعہ لکھیا ہووے، اوں ویلے، اوں ویلے۔ ہاں۔ جیویں کاغذ ٻیٹھا نا، ݙو ترے شعر جیویں او اڄ کل سب پتہ قطعہ کیا ہے، رباعی کیا ہے۔ ہاں۔ او پتہ کائنا۔ بعد ہی سمجھ ہاں، ݙو ترے لائناں جیویں ماہیے نہیں لکھدے۔ ہاں، ہاں۔ ایویں لکھ ݙتا۔ اچھا۔ بلکہ اساں انہاں کوں مخمور، پتہ نہیں، سٹیج تے کھڑوں، منت کیتوسے بھئی نواں نواں آیا کھڑے۔ ہاں۔ ایکوں تھوڑے دیر بعد ساݙے اوں پہلے پہلے آکھ ݙتا۔ صحیح۔ 0 میٹر، واہ۔ شاعر آہندے حبیب اللہ۔ بعد وچ مظہر رکھی ڳئی۔ مظہر۔ تہاݙا تخلص آپ رکھو وے، کہیں استاد رکھیا؟ نہیں، او میݙے ہک استاد، میݙے ماسٹر مظہر اقبال کلاس فیلو ہن۔ اچھا۔ انہاں دے والد صاحب عامل فاضل، اچھا۔ بہت کمال دے تقریر گو ہن۔ تے او اساں جیڑھا ذمہ کم کریندے ہاسے نا، ہاں۔ انہاں کول او جتنے پتر کوں چار اٹھ نے میں ݙیندا۔ صحیح۔ جیویں او گھݨا ذمہ دار لوگ ہن۔ جی، جی۔ مطلب ہے عالم، فاضل، محقق، دانشور، صحیح۔ عامل بعمل۔ صحیح۔ او ساکوں سمجھے انہاں نے پچھے او مطلب ہے میݙے منہ نکلیا ڳیا۔ میں کہ مظہر، مظہر سݙنا، مظہرو۔ جیلے اللہ میکوں ݙتا نا، تیکوں میں اتنا ݙیساں، اتنا ݙیساں، تیݙی سوچ نہیں کم کرے۔ صحیح۔ ایویں ڳالھ ہے، میں کیا ݙے سڳدا؟ صحیح۔ مختصر ڳالھ ہے، جیلے کہیں ویلے کہیں آکھے مجروح لکھو، کہیں آکھے مخفی لکھو، میݙے اچانک ذہن اچ آ۔ میں پچھے حبیب اللہ مظہر لکھ ݙتا۔ صحیح۔ اوں دوست دی وجہ کنوں۔ ٹھیک ہے۔ تاں اچھا، تساݙی کتاب کوئی چھپی یا سوچے پئے اڄ؟ جی ہاں، بالکل، تہاݙا دعائیں دے نال نال 2 مہینے، 3 مہینے جتنے تھیسن میں پوری کوشش کریندا پیاں۔ ملدے منگدے اوندا در توں ہے۔ کوئی ناں تجویز؟ جی ہاں، اوندا ناں میں کیتا ٻکل۔ ہیں؟ ٻکل، ٻکل۔ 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 ہک سرائیکی لفظ ہے سئیں، ٻکل۔ او رکھی ڳیاں، او ترتیب ݙتی۔ ماشاءاللہ، ساکوں تانگھ راہسی سئیں ٻکل دی سئیں۔ سارے تہاݙے شکر کریسوں۔ ہاں، انشاءاللہ۔ میں پہلے جیویں آدھیا ونڄاں فرائض اولاد دی کرݨی ہوندی۔ جی، جی، او بالکل صحیح۔ انشاءاللہ العزیز، جیڑھلے تہاݙا دعائیں جو ہوسن کیا پتہ، ہفتہ، 10 ݙینہہ، 15 ݙینہہ، مہینے بعد انشاءاللہ تھوڑی بار وچ۔ ہاں، سجاد حسین صاحب ہن سئیں، پروگرام پسند کریندے ٻیٹھن۔ تے تہاݙے کنوں ہک فرمائش کریندے پن، فرمائش انشاءاللہ تہاݙی اساں نوٹ کر گھدی ہے۔ تاں اساں مہربانی، تساں تھل رنگ پروگرام وچ لنگھ آئے ہو، تاں پروگرام دے تھوڑا جیہا اڳواں کر گھنوں۔ وت انشاءاللہ سجاد صاحب تہاݙی فرمائش انہاں کنوں کرویسوں اور انہاں کنوں سݨسوں۔ سئیں نوکراں ݙیساں۔ تے اچھا، تاں وت اے پروگرام، یعنی کہ تساں ہر صنف دے اتے قلم چاتے؟ نہیں، اللہ مولا عطا۔ ہاں، میں جدوں آئے، مطلب ہے کہ مقصد آکھݨ ہے کہ شاعری دے جیڑھے اصناف ہے، جی، جی۔ حمد ہے، نعت ہے، منقبت ہے، سلام ہن، وت اوندے بعد غزلیات ہن، جی، جی۔ ݙوہڑے ہن، قطعات ہن، جی، جی۔ ایویں سارا بس چلدا پئے۔ پر دعائیں اللہ پاک۔ اچھا، اچھا۔ ساݙی اتنی طفل مکتب۔ زیادہ تر تہاݙی جیڑھی ہے، مشہور یا محبوب جیڑھی صنف ہے، جی۔ او ݙوہڑا ہے، قطعہ ہے، غزل ہے، کیا ہے؟ مرشد، او ایں ہے کہ پہلے ایویں جیویں پراݨا ݙوہڑے لکھدے ہاسے، تے ولا جیویں او ہوندے غزل، تے نال غزل آئی ہے، تاں ٻئے پاسے ڳئے کائنی۔ سارے میکوں ساری صنف پسند ہے، سارے، مطلب، ہݨ غزل زیادہ، مطلب، جیویں تساں، مطلب، جیلے مزاج بݨدے غزل لکھی، قطعہ لکھے جی۔ ہاں نا، آکھݨ دا مقصد اے ہے کہ جیڑھلے تساں مشاعریاں چ ویندے، ہاں، اوں ویلے جی۔ لوگ تہاݙے کنوں فرمائش ہن، جی ہاں۔ کیا ݙوہڑا زیادہ؟ جی ہاں، ݙوہڑا سݨدے نے، ولا غزل تے شعر ہا۔ غزل تے شعر ہا۔ او فلاں غزل، فلاں غزل۔ ݙوجھی ڳالھ ہے کہ میݙے دوست جیویں تہاݙے ہوندن نا، میݙی الماری پئی ہوندی، میݙے کاپیاں پیاں ہوندیاں۔ صحیح۔ تے او پڑھدے، چلو بھئی ٹھیک ہے، او کوئی چا ڳیا ہا۔ اچھا۔ جیڑھی اصل میݙی مجبوری ہے۔ صرف غزلاں بچیاں ہن تے جیڑھا ٻئی ݙکھ دی ڳالھ ہے کہ جیڑھے ویلے میں تھوڑا جیہا قوم وچ لڳا ڳیا ہاں، لوک جیڑھے دوست میݙا کلام سٹیج تے پڑھدے ہن۔ تساں سݨی ٻیٹھے ہوندے ہاوے۔ ہاں۔ تساں ولا انہاں کوں آکھیے، استاد سب نقل کھڑا کریندے۔ نہیں، او کومے اچ کیویں لڳے ڳئے ہاوے؟ او کوہ سلطان کھڑا ہم جی۔ ہاں، ہاں۔ اتوں کار گزری ڳئی۔ اچھا۔ دماغ تے چوٹ لڳی ٻہوں زیادہ۔ اچھا۔ لیکن او مطلب کہ میݙے بیٹے بھائی گھن ڳئے، ست بھرا ہیں، اللہ دے کرم نواز۔ ہاں، ہاں۔ او لے ڳئے، لیکن ملتان وچ مطلب جواب ݙے ݙتا۔ او، اچھا۔ لیکن او یعنی کہ نویں زندگی پاتی پئی۔ ہاں، او تریجھی ݙینہوار کوں امر الہی ہے، میکوں ہوش آ ڳیا۔ ہاں، ولا گھر والے اس مطلب 4-5 سال تھی ڳئے۔ اچھا۔ تے ہݨ اتنا مطلب ہے، ساریاں دعائیں نے میکوں 90% تے ویلے بھل ویندے ولا۔ نہیں، وت وی سائیں دی تہاݙے تے عطا ہے سب کہ اتنی ایکسیڈنٹ اور ایندے باوجود تہاکوں اللہ تعالیٰ نے ایک نویں زندگی عطا کیتی ہے۔ جی ہاں۔ ساݙے واسطے، کیونکہ تساں ساݙا سرمایہ ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے سئیں۔ ساݙے پروگرام کوں پسند کریندے ٻیٹھن سئیں جمن شاہ توں محمد اسلم گاڑھا۔ حبیب مظہر سئیں کوٹ سلطان دا ناز ہن، پیارا کلام لکھدن، اے انہاں دا پیغام ہے۔ مہربانی۔ جی ہاں سئیں، اڄ اساں انہاں کوں اس واسطے تکلیف ݙتی ہے کہ ٻہوں سارے دوستاں دا اے ساکوں فرمائش وی ہئی کہ تساں لیہ اور شہر دے قرب و جوار دے شعراء کوں ݙیندے ہو تے کوٹ سلطان کوں، میں کہ کوٹ سلطان کوں اساں بالکل نہیں بھل سڳدے۔ کوٹ سلطان ساݙا اپݨا شہر ہے، اپݨا وطن ہے، اپݨا وسیب ہے۔ اور کوٹ سلطان دے جتنے وی شاعر ہن، جتنے وی ادیب ہن، او ساݙا قبیلہ ہے۔ واہ۔ اور میں تاں سائیں پروفیسر عطا محمد عطا صاحب کوں وی ہک دفعہ دعوت ݙتی اور انہاں دا اساں اعلان وی کیتا اور او لیے آئے وی سہی، لیکن انہاں کوں کوئی ذاتی مجبوری عین ٹائم تھی ڳئی، او لڳے ڳئے، وت نہ ول سڳے، لیکن اساں وت وی انہاں کوں سݙیسوں۔ اچھا، ایویں پروفیسر طاہر مسعود مہار صاحب ہن، انہاں کوں وی اساں ارداس کیتی ہے کہ تھل رنگ دا حصہ بݨو۔ انہاں دیاں کوئی اکیڈمک مصروفیات ہن، جیندی وجہ کنوں انہاں آکھے اساں بعد وچ ݙیکھسوں۔ ٹھیک ہے سئیں، کوئی مسئلہ کائنی۔ اساں تاں خدمت ادب واسطے ٻیٹھے ہیں، اساں تاں لوکاں دی خدمت واسطے ٻیٹھے ہیں، وسیب دے واسطے ٻیٹھے ہیں اور دنیا بھر تے اے پروگرام ݙٹھا ویندے۔ اساں اپݨی ماء ٻولی کوں اے پروگرام the format بݨائے تاکہ سرائیکی جیکوں you N او نے، یونائیٹڈ نیشن نے تسلیم کیتے، اوکوں دنیا بھر تے سݨیا ونڄے، اوکوں سمجھا ونڄے۔ چینی ہے، ٻئے ملکاں دے فارسی ہے، انہاں کوں لوک سمجھ گھندن، ٹرانسلیٹ کر گھندن۔ ساݙی زبان تاں مٹھی زبان۔ او ہک میں کل فیس بک تے سݨدا پیا ہامی، ہک بندے آکھے سئیں، سرائیکی لوکاں دے نیڑے گھٹ ڳئے کرو۔ اوں آکھے کیوں؟ ہک لطیفہ جیہا ہئی کہ تہاکوں شوگر تھی ویسی۔ اوں آکھے کیویں سئیں؟ اوں آکھے اتنی مٹھی زبان ہے کہ او ٻولیندے ونڄن تاں تہاکوں مٹھاج ودھدا ویسی۔ اچھا۔ ہک اینکر پرسن اسلام آباد توں ٻیٹھی، اوں آکھے گو کہ ہمیں اتنی سمجھ تو نہیں آتی، لیکن زبان بڑی میٹھی ہے۔ تاں اے ساݙے سرائیکی زبان کوں وصف ہے۔ تے اچھا سئیں، حق حقدار تک ہک انہاں پروگرام پسند کریندے پئن۔ جی، اساں نال نال دوستاں کوں وی انہاں دے ناں وی شامل کیتیاں نے اور نال نال انہاں دی فرمائشاں نوٹ کیتیاں نے۔ انشاءاللہ اتے اساں سݨسوں۔ اچھا، ہݨ ساکوں شروع چ کیا سݨویندے پئے ہو؟ ہاں، جیڑھا حکم کرو سائیں۔ ایویں رنگ شروع کرو، کوئی حمدیہ ہے یا نعتیہ ہے یا جیویں منقبت ہے، سلام ہے، کیونکہ محرم ہے، جی، بالکل۔ زیادہ تر اے وی تہاݙے کن کلام ہوسی۔ میں نوکر۔ اے مسئلہ سب توں جدا نظردے۔ اچھا۔ اگر سچیجے صفا نظردے۔ تہوں تاں ذکر نبی کرینداں، نبی دے ذکر اچ خدا خدا نظردے۔ بہت۔ ہݨ وقت ذکر ودھاؤں آندے۔ اچھا۔ حق دا پیغام سݨاؤں آندے۔ میں پندا در پنج تن دے ہاں۔ واہ۔ میݙا سارا رزق اݙاؤں آندے۔ واہ، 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 واہ۔ مکرر سئیں، مکرر۔ ہݨ وقت ذکر ودھاؤں آندے۔ حق دا پیغام سݨاؤں آندے۔ میں پندا در پنج تن دے ہاں، میݙا سارا رزق اݙاؤں آندے۔ واہ۔ جون جتھاں ہے۔ اچھا، جون جتھاں ہے۔ جند جہاں جیوے۔ واہ۔ نہ غریبی دا فکر کرݨا ہے۔ بہت اچھا۔ سک سمندر سرور بسم اللہ۔ واہ واہ۔ سک سمندر سرور بسم اللہ، پاک ذاتیں دا ذکر کرݨا ہے۔ واہ واہ۔ بہت اچھا۔ پاک آجیا تے سبق سݨاواں، ہاں، یا وعظ آکھاں۔ جی۔ سݨیم جیڑھی آواز آکھاں، او آدھے ذکر علی نہ کر توں۔ ہاں۔ میں ایکوں کیجھی نماز آکھاں۔ بہت اچھا۔ اور ہیویں ہر پاسے توں، ہاں ہاں۔ اللہ ہو، اللہ ہو۔ کہیں دی کیا جستجو، اللہ ہو، اللہ ہو۔ واہ واہ۔ تات ہک، پیت ہک، واہ۔ نور ہک، ڳالھ ہک۔ تات ہک، پیت ہک، نور ہک، ڳالھ ہک۔ ہک۔ سڳدے ݙو۔ اللہ ہو، اللہ ہو۔ اللہ ہو۔ کیا رنگ ہے سئیں، واہ واہ۔ جے میں سجدے کراں، آہا۔ کوئی سمجھ آندی نہیں۔ اچھا۔ کون ہے روبرو؟ اللہ ہو، اللہ ہو۔ اللہ ہو۔ واہ واہ۔ کون آہدے جو پلکیں تے پݨیال ہے؟ ہاں۔ کیتے اکھیں وضو؟ اللہ ہو۔ اللہ ہو۔ اللہ ہو۔ اللہ ہو۔ کیا ردیف ہے، زبردست۔ ایہو آہدیں نکل جسم توں ساہ ونڄن۔ ہاں۔ ٻیا کیا آرزو؟ اللہ ہو، اللہ ہو۔ آپ مظہر ݙسے، آپ مخفی ݙسے۔ بہت اچھا۔ لا شریک لہ، اللہ ہو، اللہ ہو۔ خوبصورت سئیں، خوبصورت پروگرام، پیغام وی ہے، نال شاعری وی اچھی ہے۔ ساݙے پروگرام کوں حسینی چوک توں پسند کریندے پئے سئیں میاں امداد حسین لیکھی سرائی صاحب، میݙے بیٹے ہن سئیں میاں حماد حسین سرائی، میاں فواد حسین سرائی اور غلام اکبر سرائی۔ ساݙے پروگرام کوں پسند کریندے بیٹھن، وݙی LCD تے پروگرام کوں ݙیہدے بیٹھن اور آہدن کہ مظہر سئیں کوں سارے سلام۔ السلام۔ علی اصغر صاحب ہن، فرمیندن کہ خوب شاعری سݨݨ کوں ملدی پئی ہے، حبیب مظہر صاحب کوں سلام۔ وعلیکم السلام سئیں، بسم اللہ سئیں۔ جی سئیں۔ جی۔ جݙاں الیندن مجال میݙی، جݙاں الیندن، ہاں۔ مجال میݙی، واہ واہ۔ تے پھل کریندن مجال میݙی۔ مجال میݙی، لطیف لہجہ، مٹھاس ماکھی، واہ واہ۔ ودے پلیندن مجال میݙی۔ بہت خوب۔ راہ تیݙے اتے تیݙے طلبگار کھڑے ہیں۔ ہتھ ٻدھ کے تیݙی یاد ہے سرکار کھڑے ہیں۔ کھڑے ہیں۔ توں نظریا جو ہیں سوچا نسے، ہٹکیا وی ہاوی۔ ہاں۔ جذبات جھلے نہیں ڳئے جو سݙ مار کھڑے۔ واہ واہ۔ جذبات جھلے نہیں ڳئے جو سݙ مار کھڑے ہیں۔ اور روز اوندے ہجر دی میں بھا اچ کھڑاں۔ اچھا۔ ایویں لڳدے جو کولی کپاہ اچ، واہ واہ، کھڑاں۔ واہ واہ، واہ۔ روز اوندے ہجر دی میں بھا اچ کھڑاں۔ بھا اچ کھڑاں۔ ایویں لڳدے جو کولی کپاہ اچ کھڑاں۔ واہ واہ۔ لوک آہدن قیامت ٻہوں دور ہے۔ ہاں۔ اے حقیقت ہے، میں اوندے راہ اچ کھڑاں۔ بہت۔ لوک آہدن قیامت ٻہوں دور ہے۔ جی۔ اے حقیقت ہے، میں اوندے راہ تے کھڑاں۔ اور روز سوچیں دے ست صحیفے۔ اچھا۔ ایندا بھلا آیا، معذرت۔ بالکل۔ سوچیں دے ست صحیفے، نیناں دے نور دو۔ اچھا۔ اونجاں عنایتاں ہن ساݙے شعور دو۔ دو۔ ہک وار حکم تھیوے۔ اچھا۔ جند جان چیو شے ہے۔ اچھا۔ ہنجھوں سمیت بھیڄوں اکھیں حضور دو۔ ہاں ہاں ہاں۔ ہنجھوں سمیت بھیڄوں اکھیں حضور دو۔ اور ہر خواب، ہاں۔ تیݙی یاد دا، اچھا۔ پلکیں تے وݨ گھدے۔ اچھا۔ پن پن نصیب تیکوں ازلیں توں چݨ گھدے۔ واہ واہ۔ جوڑا تیݙے سہاڳ دا، ہاں۔ نویں، ہاں۔ میݙا کفن۔ واہ۔ تیں وی تاں ہݨ گھدا ہے، میں وی تاں ہݨ گھدے۔ واہ واہ۔ تیں وی تاں ہݨ گھدا ہے، میں وی تاں ہݨ گھدے۔ ہݨ جیویں حکم کرو۔ جی جی۔ ݙوہڑے۔ ݙوہڑے توں شروع کر۔ جی، جی۔ ٹھیک۔ ݙکھ نال، ہاں۔ کلہیپا جٹ تھی ڳئے۔ جی۔ ہک سخت ستائے ہنج ٹھک تھئی ہے۔ آہا۔ اوندی یاد دے ورد وظیفے دا کہیں ورق ولائے ہنج ٹھک تھئی ہے۔ سر نال سخی پنج وقت اوندا جئیں ناں سݨوائے، ہاں۔ ہنج ٹھک تھئی ہے۔ واہ۔ میں مظہر کتھ اوندی شان کتھاں، اے وہم جو ہے ہنج ٹھک تھئی۔ سجاد صاحب ہک فرمائش کیتی ہے سئیں، جی، جی۔ کر کے کجل انس دا کوئی کلام پڑھا ہے۔ سر، نظم ہے۔ نظم ہے؟ اچھا، اے بات سݨے بعد۔ ٹھیک ہے سئیں۔ ایویں پل دے وچ توں نکھڑیا ڳئیں۔ ہاں، ہاں۔ ہک سوچ سمیت تباہ تھئی ہے۔ تباہ تھئی۔ پڳ پیش حضور دے کر چھوڑی۔ واہ واہ۔ بے سوبھی ہر ہک آہ تھئی ہے۔ ڳئے جذبے داپھے پیریں وچ۔ ہاں۔ میݙی مظہر پیت فنا تھئی ہے۔ کجھ ݙسکیاں ضبط ہن تھوݙیں وچ، ہنج ٻاک کے پیریں پھاہ تھئی۔ پھاہ تھئی۔ واہ واہ، واہ واہ۔ جݙاں چوڳ وٹاون پکھڑوں ݙو۔ پکھڑوں۔ واہ۔ وت پھرن اٹنگ توں یاد آندیں۔ بہت۔ کوئی جوڑا ہتھ وچ ہتھ پا کے۔ بہت اچھا۔ جݙاں ٹردے سنگ توں یاد آندیں۔ ہووے کوئی موسم، ہاں ہاں، برسات وسے، واہ، رت بدلے رنگ توں یاد آندیں۔ بہت اچھا۔ رووے چیلک کن ڳل لا مظہر یا کڑکے ونگ توں یاد آندیں۔ بہت اچھا۔ اور اوندے حسن توں حوراں شرماون۔ ٹھیک ہے۔ بھل سڳدے ہیں بر میچ کتھاں۔ واہ۔ ساݙے ہتھ غربت دے مارے ہوئے۔ ہاں۔ اوندی سوچ، اوندی زلف سیاہ دے پیچ کتھاں۔ پیچ کتھاں۔ میں یوسف نئیں کوئی گھن گھنسی۔ ہیں سڳدے خود کوں ویچ کتھاں۔ کتھاں۔ میں مظہر کیا بھڄ سڳدی ہاں، میݙے پیر کتھاں، اوندا کیچ کتھاں۔ واہ واہ، واہ واہ۔ اور اوندے بھلدے پئے ذہن وچ کیا ہے نا؟ جی، جی۔ ہاں شرموں، ہاں۔ ایں شرماندی میں۔ واہ۔ چمے ونگ کوئی ٻانہاں، ہاں۔ میکوں شرم آندی۔ شرم آندی۔ گم رہ کے خواب خیالیں وچ۔ واہ واہ۔ تیݙی سیج تے ٻہاں، میکوں شرم آندے۔ کوئی سینگی کہیں جا، ہاں، کہیں ویلے۔ واہ واہ۔ گھنے تیݙا ناں، ناں۔ میکوں شرم آندے۔ کیویں مظہر اپݨے منہ آکھاں، میں تیݙی ہاں، میکوں شرم آندے۔ واہ۔ اے سئیں ساݙے وسیب، سرائیکی وسیب دے ریت روایتاں ہن، ہک ݙوجھے نال مہر محبت دے اے ڳالھیں ہن، جیڑھے کہ اساں شاعر لوک انہاں کوں ورتا کے انہاں دی نمائندگی کریندے ہیں۔ اور حبیب مظہر دی شاعری اچ اے سارے وسیب دا رنگ ساکوں یکا ہک رنگ تھی کے نظر آندا پئے۔ ماشاءاللہ سئیں۔ روز اوندے غزل پیش کرے۔ جی، جی، عطا ہو۔ روز رویندیں کیا ملدا ہی؟ اچھا۔ جھیڑے لیندیں کیا ملدا ہی؟ دل وچ توں ہیں، روح وچ توں ہیں۔ واہ۔ پندھ کرویندیں کیا ملدا ہی؟ کیا ملدا ہی؟ واہ۔ اور چٹے ݙینہہ کوں، ہاں، کالیاں راتاں۔ چٹے ݙینہہ کوں کالیاں راتاں۔ کالیاں راتاں، وال کھنڈیندیں کیا ملدا ہی؟ وال کھنڈیندیں کیا؟ وال کھنڈیندیں کیا ملدا ہی؟ نالوں گزریں، ہاں، نہیں الویندا۔ اچھا۔ مار گھتیندیں کیا ملدا کیا ملدا ہی؟ بہت اچھا انداز۔ مظہر پیار دے نازک رشتے، ہاں ہاں۔ تروڑ سٹیندیں کیا ملدا ہی؟ زبردست۔ اور کیا بات۔ ونڄ الویسوں۔ ہاں۔ اللہ وارث۔ اچھا۔ درد بھڳیسوں۔ اللہ وارث۔ اللہ وارث۔ جی، جی۔ اٹ الکاں پلکاں۔ جی، جی۔ ہنجھوں پینگھاں۔ واہ۔ جھوٹ جھٹیسوں۔ اللہ وارث۔ اللہ وارث۔ ہاں، ہاں۔ اٹ اکوڑے۔ جی، جی۔ لافاں گافاں۔ ہاں، ہاں۔ زہر پچیسوں۔ اللہ وارث۔ اللہ وارث۔ چلکاں شلکاں۔ ہاں۔ پوپے شوپے۔ جی۔ ہتھ شتھ لیسوں۔ اللہ وارث۔ اللہ وارث۔ اور راہ تے دیداں لاتھن ساݙیاں۔ جی، جی۔ اکھ رجھویسوں۔ اللہ وارث۔ اللہ وارث۔ واہ، واہ۔ مظہر، شظہر، کتھ ہن لاتھے؟ اچھا۔ ڳول ڳلیسوں۔ اللہ وارث۔ اور مظہر، شظہر، ہاں، کتھ ہن لاتھے؟ ڳول ڳلیسوں۔ اللہ وارث۔ ہے کون جیڑھا پیت کوں وت پال کھڑا ہے؟ واہ واہ۔ ہر دور دغا باز دے نت نال کھڑا ہے۔ معصوم سنیہے دی کوئی کو تاں سݨے ہا۔ واہ۔ قسمت دا پکڑ کاسا ٻہر ٻال کھڑا ہے۔ آہا۔ چادر دے چٹے چہرے تے وحشت دے پچھاویں۔ واہ۔ غیور حیاتی دی کمت ڳال کھڑا ہے۔ واہ، واہ۔ ہر شام سفر نال نویں شام سلہاڑے۔ واہ۔ سجھ سوچ دے متھڑے تے لہو لال کھڑا ہے۔ کھڑا ہے۔ بہت خوب، بہت خوب۔ روح نال خزاں ایں دا اثر اتنا تاں ہاسی۔ ہاں۔ بت نال بہاریں دا بدن جال کھڑا ہے۔ کھڑا ہے۔ بہت اچھا۔ کیا حال سفر مونجھ دا مظہر توں لکیجے۔ اچھا۔ پپلیں دا اے پݨیال ݙسی حال کھڑا۔ کھڑا ہے۔ کیا بات۔ پپلیں دا اے پݨیال ݙسی حال کھڑا ہے۔ شام ڈھلی ہے۔ ہاں۔ ڈھل ڳیا ہوسی۔ شام ڈھلی۔ شام ڈھلی ہے۔ ڈھل ڳیا ہوسی۔ ڈھل ڳیا ہوسی۔ در تے آیا ہا ول ڳیا ہوسی۔ ڳیا ہوسی۔ بعد مدت دے رو کرائیں ٹر پئے۔ ہاں۔ ہاں تے پتھر ہا ݙل، ہاں، ڳیا ہوسی۔ ہاں تے پتھر ہا ݙل ڳیا ہوسی۔ واہ۔ چادر ہر شام۔ شام ڈھل ڳیا ہوسی۔ جی۔ اور روز جاہ جاہ ڳولیندا ہے خود کوں۔ کہیں دی ڳول اچ ہا ڳل ڳیا ہوسی۔ ہݨ تاں دھواں دھواں نظردا ہے۔ اچھا، ہݨ تاں دھواں دھواں نظردا ہے۔ اپݨی وستی دو ول ڳیا ہوسی۔ ڳیا ہوسی۔ اور رستے رستے کوہیڑ رستے ہن۔ واہ۔ نہ ڳیا ہے نہ بھل ڳیا ہوسی۔ واہ، واہ، واہ۔ نہ ڳیا ہے نہ بھل ڳیا ہوسی۔ قبر جیندی دا ناں نشاں کائنی۔ ہاں۔ بݨ کہیں دا محل ڳیا ہوسی۔ ڳیا ہوسی۔ قطرہ قطرہ پگھر کرائیں مظہر، ٹھیک، نال ہنجھوں دے رل ڳیا ہوسی۔ اور نہیں بھڄا، میݙا ہوندا سبق ہے، گرامر نہیں، نہیں، بسم اللہ، بڑا چس آندی پئی ہے۔ نہیں بھڄا، ولا ولا بھلا بھلا کے تھک ڳیاں۔ واہ، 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 واہ۔ نہیں بھڄا، ولا ولا بھلا بھلا کے تھک ڳیاں۔ جواب نہیں ملا، ولا الا الا تھک ڳئی۔ کے تھک ڳیاں۔ پتے کتھاں ودے ہسے، اتھاں ہسے، اتھاں ہسے۔ تے خود کوں اوندی ڳول وچ رلا رلا کے تھک ڳیاں۔ سدا ماحول مست ہے، آہا، تے مونجھ دی ونگار ہے۔ آہا۔ قریب قرب نہیں تھیا، رلا رلا، رلا رلا کے تھک ڳیاں۔ اور غزل دا ہک قیاس ہے۔ واہ۔ پھلیں دا ہک لباس ہے۔ لباس۔ مہک پھلیں دی ڳول کے پوا پوا کے تھک ڳیاں۔ خدا دی ذات پاک ہے۔ ہاں۔ تے مظہری دعا تے ہے۔ واہ۔ وفا دی تس نہ لہہ سڳی، پلا پلا، پلا پلا، پلا پلا کے تھک ڳیاں۔ بہت خوب، بہت خوب۔ پلا پلا کے تھک ڳیاں۔ فی الحال اوکوں نین نظر پیش کریسوں۔ کریسوں۔ ملسی تاں ولا اپݨا جگر پیش کریسوں۔ پیش کریسوں۔ اکھ بند نہ تھیویں۔ ہاں۔ تے ذرا ݙیویں ہا مہلت۔ اچھا۔ کہواں کوں سخاوت دا شجر پیش کریسوں۔ پیش کریسوں۔ لہجے ہسے چچرے توڑے اوئیں کوفہ شہر وچ۔ اچھا۔ لہجے ہسے چچرے تے ولا کوفہ شہر وچ۔ کوفہ شہر وچ۔ ہر بانگ بلالی دا اثر پیش کریسوں۔ مجنوں ہیں مزاجیں دے، ٻیا خوف کیہاں ہے۔ ہاں۔ لیلیٰ کوں ہتھیں نال پتھر پیش کریسوں۔ واہ واہ۔ مظہر نہ مفکر نہ قلندر نہ ادیب ہیں۔ اچھا۔ مظہر نہ مفکر نہ قلندر نہ ادیب ہیں۔ پندے ہسے لفظیں دا ہنر پیش کریسوں۔ واہ واہ۔ جاہ جاہ ڳلوں پاڳل جو ہیں۔ اچھا۔ رستے ملوں پاڳل جو ہیں۔ پاڳل جو ہیں، سودے کروں سر دے سدا، ہاں، گھاٹے جھلوں پاڳل جو ہیں۔ پاڳل جو ہیں۔ واہ واہ۔ چݨدے ودے پھل کیسری، ہاں، ٹکریں تلوں پاڳل جو ہیں۔ پھل کیسری، واہ۔ چݨدے ودے پھل کیسری، ککریں تلوں۔ واہ واہ، واہ۔ پاڳل جو ہیں۔ واہ۔ ݙسکیاں بھروں، ہاں، نجھروں ودے۔ واہ۔ پسدن پلوں پاڳل جو ہیں۔ پاڳل جو ہیں۔ ݙسکیاں بھروں نجھروں ودے۔ ہاں ہاں۔ پسدن پلوں پاڳل جو ہیں قاصد ولے بے آس تھی۔ ہاں۔ کیوں پئے گھلوں پاڳل جو ہیں۔ واہ واہ۔ مظہر منوں ہنج دی ولا وڳ اچ رلوں۔ پاڳل جو ہیں۔ وڳ اچ رلوں۔ وڳ اچ رلوں۔ پاڳل جو ہیں۔ زبردست۔ جی۔ ایں دور دے وچ حق دا علم ویچ ݙتا ڳئے۔ اچھا۔ مندر تاں پوجا دین و دھرم ویچ ݙتا۔ ویچ ݙتا ڳئے۔ دل نال دغا باز دے پیریں تے ڈھٹھے ہیں۔ ہاں۔ ہائے ہائے جو وفائیں دا بھرم ویچ ݙتا۔ ویچ ݙتا ڳئے۔ ہائے ہائے جو وفائیں دا بھرم ویچ ݙتا ڳئے۔ ہے حیف جو مالی تیری رکھوالی اتے ہے۔ ہاں۔ کلیاں دا بدن رب دی قسم ویچ ݙتا ڳئے۔ ایں سال بݨے، ہا شوم جو ایں سال بݨے ملک دا راجا۔ اچھا۔ غربت دے ہتھوں شوق شرم ویچ ݙتا ڳئے۔ واہ۔ لفظیں دی بجھارت ہے، نہ لہجے دی بغاوت۔ ہاں۔ مظہر دی شرافت دا قلم ویچ ݙتا ڳئے۔ واہ واہ۔ جیویں میکوں یاد آندے۔ جی جی، بسم اللہ، بسم اللہ جی۔ حکم کیتے بندہ تساں سݨیندے آؤ۔ سݨیندا پیاں۔ بڑی کر کے کجل انس دا کٹھا پپلیاں جوڑ ٹھہائے۔ ہاں، اے سائیں سجاد بھائی دا حکم ہے۔ صاحب دا میرے بہت پیارے، اچھے، عظیم، سارے دوستاں نال میکوں پیار ہے۔ واہ۔ وسیب جتنے ہی ہے۔ جی جی، اے انہاں دی فرمائش ہے سائیں، بالکل سب پیش کریندے پئے سائیں، بسم اللہ۔ کر کے کجل انس دا کٹھا پپلیاں جوڑ ٹھہائے می، سرخی مل مساڳ ݙنداں تے ݙند ݙند کوں چمکائے می۔ واہ واہ۔ تل تلولے متھے ٹکے کئی سرمے دے لائے می۔ لائے می۔ سݙ سہیلی رازݨ ٻیلی، واہ واہ۔ مینجھاں خوب گندھائے می۔ چولا گون ہاراں والا، واہ واہ۔ من بھاندا چا پائے می۔ واہ واہ۔ بوچھݨ لال ستاریں والا، مونڈھیں تے لڑکائے می۔ ہتھ چٹے ہن پنجیں توبن ہن پئے، ٻندے چا ٹھمکائے۔ بہت اچھا۔ کن جو غصے توبن ہن پئے، ٻندے چا ٹھمکائے می۔ ہاں۔ پیر پزیباں گھنگھروں والیاں، ہاں۔ ہتھ ونگاں کھڑکائے می۔ ہاں ہاں۔ جتی پا کے خاص مچکی، ہاں ہاں۔ خود کوں ٹر ݙکھلائے می۔ سرخی پا کے خاص مچکی، خود کوں ٹر ݙکھلائے می۔ واہ۔ اور مچکی خود کوں ٹر ݙکھلائے می۔ حسن دی بھل کیا ڳالھ کراں، ہاں۔ حوراں کوں شرمائے می۔ واہ واہ۔ موچھݨ محض ہݙاکا تھی، آہا۔ چن کوں رستے لائے می۔ شیشہ ترٹ کے چور تھیا ہے، ہاں۔ جاں شیشے کوں چائے می۔ چائے می۔ اٹ اٹوڑے لافاں گافاں، ماریاں حق ہمسائے می۔ ہک بس ہوویں تیݙی خاطر اونویں کھل الوائے می۔ واہ واہ۔ کئی کئی واری بھوئیں تے ٻہہ کے فالاں لیکے لائے می۔ ݙینہہ ڈھلیے گھر پکھی ولیے، ہاں۔ اے ہاں مٹھ وچ آئے می۔ آئے می۔ ݙٹھم سجھ کوں لاٹ پلاٹی، پلاٹی۔ دل ݙاڈھا گھٻرائے می۔ واہ واہ۔ کنگݨ، ونگاں، چلکاں، چوڑیاں، سانول دور بھکائے می۔ ہاں۔ او بٹھ گھتاں اے ویس چہیندے، ہاں۔ دل کوں اے سمجھائے می۔ واہ۔ جیندی خاطر بݨ جڑ ٻیٹھی، ہاں۔ او سانول نہ آئے می۔ ہاں۔ ہر کہیں تے ہن مست بہاراں، ساوݨ مینگھ ملھاراں۔ ہاں۔ میں مظہر پئی کلھی روواں، سانول کوں سݙ ماراں۔ سݙ ماراں۔ واہ، واہ، واہ۔ ہک ݙوہڑا۔ ساݙے پروگرام کوں سائیں پسند کریندے پئن چاہ فقیر اللہ، فقیر والا پہاڑ پور توں، غلام قاسم میتلا۔ تے سعودی عرب توں پروگرام سݨدے ٻیٹھن، پروگرام کوں پسند کریندے ٻیٹھن محمد عارف پنوں سائیں، اور اساں انہاں دے وی تھورائت ہیں، اتنی دور توں ساݙے پروگرام کوں سݨدے ٻیٹھن۔ واہ واہ، اڄ ساݙے پروگرام تھل رنگ دے مہمان ہن سائیں حبیب مظہر سائیں، ساݙے سرائیکی وسیب دا، کوٹ سلطان دا ہک وݙا ناں۔ تے چس پئی آندی ہے انہاں دی شاعری سݨدے ہوئے۔ میں تہاݙا میزبان شمشاد سرائی، تساں سݨدے ٻیٹھے ہو ہفتہ وار پروگرام تھل رنگ۔ جی سر۔ جیڑھا جیویں یاد آئے۔ جی، جی، بسم اللہ۔ جیڑھا جی آکھے، ہاں۔ جی بسم اللہ۔ جی دار دے تابعدار ہیسے۔ واہ۔ اوویں کہیں دی ڳالھ نسے سہندے۔ ہاں۔ اساں اے جتنی دیوار ہیسے۔ بہت اچھا۔ اے ٹھیک ہے، مونجھ وی آندی ہے۔ بھانویں پار ہیسے، اروار ہیسے، او ذرا مظہر جھݨکاں جھل کے ݙے، تیݙے نوکر نہیں، تیݙے یار۔ یار۔ واہ۔ تے جیڑھے بھیڄے نی، ذرا یاد رکھیں۔ اچھا۔ ݙکھ نال ݙیہاڑے ڳݨدا ڄل۔ ڳݨدا ڄل۔ جئیں حال اچ ہوش ہوا کیتے، ہر حال ݙیہاڑے ڳݨدا ڄل۔ کوئی ہک ݙو ݙینہہ دی ڳالھ نہیں۔ ڳالھ نہیں۔ کئی سال ݙیہاڑے ڳݨدا ڄل۔ کل مظہر ساݙا وقت ہوسی، فی الحال ݙیہاڑے ڳݨدا ڄل۔ بہت اچھے، بہت اچھے۔ کݙی شام دے سجدے فجریں، کݙی فجر دے سجدے شام ہوندے۔ شام ہوندے۔ کݙی مونجھ مسیت اچ مست ہیسے۔ ٹھیک ہے۔ کݙی مندر وچ کہرام ہوندے۔ واہ واہ۔ کݙی مظہر چپ دی روزی ہے۔ ہاں ہاں۔ کݙی اللہ نال کلام ہوندن۔ ساکوں اڄ تک اپݨی سدھ نی پئی، کݙی ورد ہوندن، کݙی جام۔ ہاں، ہاں۔ کہیں دی مونجھ اچ مست ہیسے۔ اچھا۔ کوئی سدھ نی، ݙینہہ یا رات اچ ہیں۔ واہ۔ ہے لفظ لباں تے اللہ ہو، کیا پتے کہیں دی تات اچ ہیں۔ نہ وقت اچ مظہر ڳول ودا۔ واہ۔ اساں وقت اچ نہیں، اوقات اچ ہیں۔ ساݙے من وچ ہے کائنات یکی، اساں آپ یکی کائنات۔ بہت اچھا، بہت اچھا۔ ایں سال عجب ہے حال تھیا۔ اچھا۔ کوئی سال سنبھال گزر ڳئے۔ بہت اچھا۔ میں ہک نہ اوں کن پچھ سڳیوں۔ ہاں ہاں۔ ہن ڈھیر سوال گزر ڳئے۔ گزر۔ جیویں پھل دے متھڑے توں ڈھہہ کے ہاں ہاں۔ پل وچ پݨیال گزر ڳئے۔ اوندے قرب دے کعبے وچ مظہر اکھ جھمکی سال گزر۔ واہ واہ، اوندے قرب دے کعبے وچ مظہر اکھ جھمکی سال گزر ڳئے۔ آوے ہا، ݙو لائناں یاد ہن۔ جی جی۔ متاں بھل ہووی کوئی سہاویں سہاپ۔ اچھا۔ طعنے تے ترونڈے جھلیسوں وی کائنا۔ کائنا۔ جیکر رس پوویں تاں ولا پیریں ڈھہہ کے۔ ہاں ہاں۔ قدم پپلیاں توں چمیسوں وی کائنا۔ جیکر دور بدلے سڄݨ توں بدل ڳئیں۔ ہاں ہاں۔ اساکوں بدلدے وی کوئی دیر کائنی۔ کائنی۔ جیکر رات ݙکھ دی سر تے جھلی ہے۔ ہاں ہاں۔ تاں سجھ کوں نکلدے وی کوئی دیر کائنی۔ کائنی۔ جیکر ݙکھ پچھاواں تے ہمزاد تھی ڳئے۔ ہاں۔ پچھاویں کوں ڈھلدے وی کوئی دیر کائنی۔ اگر ڈھہہ پئے ہیں اساں منہ دے بھرݨے۔ ہاں ہاں۔ سنبھلدے، سنبھلدے وی کوئی دیر کائنی۔ اگر رس پوسیں تاں ولا پیریں ڈھہہ کے۔ اچھا۔ قدم پپلیاں توں چمیسوں وی کائنا۔ کائنا۔ سݙاں ݙسا یاد ہئی۔ ہاں۔ کل کلتھوں دی ڳالھ۔ اچھا۔ سڄݨ کیتے ہانی جو وعدے وفا دے۔ ٹھیک ہے۔ تے میں نہ چھڑیساں، ہے رت میݙی حاضر۔ ݙسن بھانویں دشمن پچادھے پوادھے۔ واہ۔ تیݙے میں ارادے سمجھ نہ سڳیا ہاں۔ واہ۔ تیݙے ہن سڄݨ ٻئی طرحاویں ارادے۔ واہ۔ توں وی کھل پیا ہیں تے میں بھل پیا ہاں۔ ہاں۔ صنم سروں دل دے اساں ہاسے سادے۔ ہاں۔ تیݙے وعدے ترٹ ڳئے کچے دھاڳے وانگوں، تیݙیاں کوڑیاں قسماں، تیݙے کوڑے وعدے۔ وعدے۔ مگر ہݨ صنم ایں سبق ݙے ݙتا ہئی۔ ولا ورقے صفتاں لکھیسوں وی کائنا۔ میکوں ݙسا یاد ہئی، میکوں یاد آندے او بچپن دا ویلا۔ ویلا۔ او کیݨ برج مینہ دی اوہو وسدا ساوݨ۔ آہا، آہا۔ میکوں یاد آندے او بچپن دا ویلا۔ ویلا، او کیݨ او کیݨ برج مینہ دی اوہو وسدا ساوݨ۔ ساوݨ۔ او کݙ کݙ کݙایا، او کھچ کھچ کھچولی۔ آہا۔ تݙا گھنڈ بݨا کے ولا گھنڈ کوں چاوݨ۔ بہت اچھا۔ او پیہوں پپیہے۔ آہا۔ او کوئل دی کو کو۔ بہت اچھا۔ او ڳیرے دی گھو گھو۔ زبردست۔ تیݙا منہ لکاوݨ۔ آہا۔ او منہ پھیر سئیاں تیݙا ٹر جے پووݨ۔ ہاں۔ میݙا منتاں زاریاں تیݙا وت، میݙا منتاں زاریاں تیݙا نہ الاوݨ۔ الاوݨ۔ الیسوں، الیسوں، ایویں بھڄ نہ پوسوں۔ ہاں۔ ولا ویندے ہوئے کوں ولیسوں وی کائنا۔ کائنا۔ متاں بھل ہووی کوئی سہاویں سہاپے، اے طعنے تے ترونڈے جھلیسوں وی کائنا۔ کائنا۔ ݙسا یا، میں اونویں لنگھ آسیں۔ ہاں۔ اونویں لنگھ آسیں، سئیں تاں ست بسم اللہ ہے۔ ہاں۔ کریسوں تیݙی حد توں ودھ تابعداری۔ ہاں۔ تیݙی شان دے وچ میں گھٹ ودھ الاواں۔ اچھا۔ میݙی توبہ، توبہ، میݙی توبہ زاری۔ زاری۔ کݙاہیں یاد کیتئی کلہی جاہ تے ٻہہ کے۔ ہاں۔ ہاسے کیویں بچپن دی زندگی گزاری۔ گزاری۔ اے سوچ پڳلی۔ ہاں۔ پریں تک لڳی ڳئی۔ ہاں۔ انا دا ہے مسئلہ اے پاڳل اواری۔ اواری۔ ݙیسیں ہتھ جے مظہر تاں ہتھ ݙے چھوڑیسوں۔ ہاں۔ ݙیسیں ہتھ جے مظہر تاں ہتھ ݙے چھوڑیسوں، اونویں چم اکھیں نال لیسوں وی کائنا۔ متاں بھل ہووی کوئی سہاویں سہاپے، اے طعنے تے ترونڈے جھلیسوں وی کائنا۔ بہت خوبصورت نظماں سئیں، خوبصورت کلام جناب دا۔ اور میں سمجھدا کہ نظم دے اتے تہاݙی بڑی گرفت ہے، الحمدللہ۔ تے اگر تہاݙی ٻئی وی کوئی نظم ہے تہاݙے کول، ہاں۔ مطلب ہے کہ میں پہلے میں کوں جیویں یاد آندا ویندے، چلو، بھل ڳیاں، سارے جتنے سݨ میکوں معاف کرو، میرا کوئی مسئلہ ہے۔ بالکل، جیڑھا نا آوے ہا پرنیجݨ کیتے۔ اچھا۔ ہک دی سیج سہیجݨ کیتے۔ مار کے پٹاں میں دھرسئیاں۔ ہاں۔ کھان کݙاہن میݙیاں ہن۔ واہ۔ ڳئی ہاں دفنی۔ میکوں آ کے سیجھ ݙکھالی۔ اچھا۔ نیندر جو اکھڑی ٻانہیں خالی۔ ہاں۔ نہ ہن ٻندے، نہ ہئی والی۔ کن آکھن مندریجݨ کیتے، آوے ہا پرنیجݨ کیتے، سک دی سیجھ سہیجݨ۔ واہ، واہ، واہ۔ میکوں تکوں یاد آندے او بچپن دا ویلا ہا، او تاں سݨا ڳیاں بہرحال۔ جی، جی، بسم اللہ۔ یاد نہیں آندی۔ جی، جی۔ او چلو کہ جی، جیسے یاد آندی پئی ہے، جی۔ نال نال۔ اے تہاݙی وݙی ہمت ہے کہ بغیر ݙٹھے، اڄ تاں جیڑھا نا اپݨا کلام ہی بندے کوں بھل ویندے۔ تہاکوں اتنا کلام ہاں۔ ملنگ وانگ۔ وانگ۔ ہتھ۔ ہاں۔ ہتھ کاسا وانگ ہے رانجھے دے۔ جی، جی۔ شاعری سݨݨ کوں ملی ہے تہاݙی، بڑا اعلیٰ اور وسیب دے نال ڳنڈھیجݨ والا، وسیب دے ریت روایتاں نال۔ ماشاءاللہ، اساں تھورائت ہیں تہاݙے، تساں اپݨے وقت کڈھے، ساݙے وسیب رنگ وچ تشریف گھن آئے ہو۔ تساں آخر تے تہاکوں ساݙے ایں اسٹوڈیو وچ آوݨ کیویں لڳے، اے ݙسیسو۔ تے کوئی پیغام جیڑھا شاعر لکھیں، نویں لکھݨ والے لکھاری ہن، جی۔ انہاں واسطے کوئی پیغام، سنیہا ݙیوݨا چاہو تاں اس تک۔ پہلے تاں من جملہ جتنے میرے احباب ہن، جی۔ بالخصوص تساں، میرے تے احترام واجب ہے۔ سچ اے ہے کہ آکھݨا نہیں چاہیدا کہ لوک اپݨی مرضی، اپݨے مزاج دے مالک ہن۔ تے حلفاں آہدا کھڑاں، میں تہاکوں نہیں آکھیا، تہاݙا اتنا پیار ہے۔ باقی جیڑھے وسیب دے ہن، ٻاہر دے ہن، سرائیکی ہن، سارے پھل ہن۔ ہر کہیں دی اپݨی اپݨی خوشبو ہے۔ ہاں۔ کوئی ساتراں، ہر کہیں دی اپݨی اپݨی خوشبو ہے۔ جی۔ لیکن شاعر ہووݨ لفظ ہتھ ٻدھ کھڑدن، میݙے او، میکوں لا، میکوں لا۔ جتنے نینگر ہن، نوجوان ہن، ہم عصر ہن، یا ساݙے کول سینئر ہن، جتنے وی ہن، کہیں زبان دے وی، جیڑھے ادبی گفتگو یا ادبی شاعری ہے، میں انہاں دا احترام کراں، انہاں نال پیار کراں۔ مطلب ہے، جیڑھا کجھ وی ہے، ساکوں ماء ڄایا ہا، کھنج پلیس، بسم اللہ، نکا روندا پئے، واہ۔ نکے کوں چا گھنو، واہ۔ جے جھٹی ݙتی ہاسی، اللہ ہو، اللہ ہو، جے روٹی پکائی ہاسی، اٹا چاتی آ، ہاں۔ جے ملھݨ کیتے سارا کجھ ساکوں ماء دی زبان کوں اساں نئیں بچیندے۔ تے سچ اے ہے تے مطلب تساں اساں جیڑھے اتھ پڑھ ویندے، جیڑھے ٻیٹھے ہوندے نا، اللہ انہاں کوں دہ ݙیوے، شعور ݙیوے، ادراک ݙیوے، جی۔ انسانیت عطا کرے۔ او پچھے آہدے نے، پچھلی زبان سرائیکی ڳول آندے۔ یعنی کہ سرائیکی ڳول آندے نے، انہاں کول کوئی نہیں ہوندی۔ انہاں دے بندے، اساں اوں ماء دے پیروکار ہیں۔ ہاں۔ اساں مطلب اگر نہ پڑھوں تاں ساݙے چ او چیز ہی کوئی نہیں اساں ہوندے۔ اسیں اڄ جیڑھا ہے ساݙا احباب کوں جتنے ہک المیہ ہے ساݙے وسیب دا، سرائیکی وسیب دا۔ او جیڑھے اڳواݨ بݨے کھڑن ساݙے سرائیکی زبان دے، ݙکھ ایں ڳالھ دا۔ ݙکھ ایں ڳالھ دا ہے کہ او ٻاہر تاں سرائیکی، سرائیکی کریندے کھڑن، سرائیکی زبان دے واسطے او ٹرے ودن، لیکن انہاں دے گھراں دے وچ او اپݨے ٻالاں کوں او اردو پڑھیندے کھڑن۔ اردو وی ساݙی قومی زبان ہے، لیکن مادری زبان جیڑھا ہے، اوندا احترام ضروری ہے، اوندے حق جیڑھا ہے، او ٻالاں کوں ݙیوݨا چاہیے۔ جی، بالکل۔ اڄ اساں ایہ سنیہا ݙیسوں تے ایویں ہی ہے کہ ساݙی زبان کوئی ایجھی نہیں، ہر زبان ساݙے واسطے قابل احترام ہے۔ ہر زبان۔ اور ساݙی زبان جیڑھی ہے، او سرائیکی ہے۔ اساں ماء ٻولی دا قرض فرض ادا کرݨے۔ ساکوں چاہیدا ہے اساں اپݨے ٻال ٻلوڑیاں کوں، اساں اپݨے کالجاں اچ، اپݨے یونیورسٹیاں اچ، اپݨے پرائمری لیول تے اساں اپݨی ماء ٻولی دا فروغ کروں اور ماء ٻولی اچ الواؤں، ماء ٻولی اچ لکھوں، ماء ٻولی اچ سوچوں۔ جتنی زبان ہے، ملوکیت، فطرت، مٹھاس، جیڑھی زبان وی ہے، اوندے وچ قدرتی امر، پھلاں دی خوشبو، رنگاں دی خوشبو، چار جھمیٹ اساں کوں کیوں آکھوں؟ وی توں پنجابی، اساں تقسیم کرݨ دے گھݨے، او انہاں دی مرضی، ساکوں پاکستان ہک گلدستہ ہے۔ گلدستہ۔ میں تاں اے آہدا ہوناں کہ میکوں پنجابی ٻہوں سوہݨی لڳدی ہے، میکوں کشمیری ٻہوں سوہݨی لڳدی ہے، ساریاں زباناں قابل احترام ہن، سوہݨیاں لڳدن، مٹھیاں لڳدن، لیکن جیڑھا اپݨی اچ سارے ماء ٻولی دا جیڑھا نا سارے تے قرض ادا کرݨا۔ انہاں کوں سمجھ آوے نہ آوے، تساں الاؤ سہی، میں فل کریندے کھڑے۔ بالکل۔ تے تہاکوں ایں اسٹوڈیو اچ آوݨ کیویں لڳے؟ میں کوئی لفظ کوئی نہیں۔ اچھا۔ جے کوئی خوشی تھئی ہے، تے تہاݙیاں محبتاں ساکوں انہاں سمجھو گھلکیج پئے ہن۔ بہت، میکوں پوری کوشش ہے، میں سر محترم واجب الاحترام، میں 15 سال سرائیکی دی خدمت کیتی ہے، اپݨے جیڑھا میکوں ملیے، تو اللہ ذات ڄاݨدی کھڑی ہے۔ تے ہݨ ساکوں اے خوشی تھئی ٻیٹھے کہ تساں پوری ساݙا جیڑھا ضمیر اچ، ذہن اچ ہا، یا جیڑھا ساݙی اتنا کہ تساں او کریندے پئے وے، ایویں سمجھو اساں آپ سمجھو۔ واہ۔ اتنی خوشی تھئی کھڑی، اساں آہدے اساں کروں، سرائیکی کوں تے ودھاؤں، بزماں چڑھاؤں، مشاعرہ کروں، لیکن او ہک پاسے انہاں دا مزاج ہے کہ ساکوں اے خوشی تھئی کھڑی کہ اساں آپ ہیں، اساں حبیب مظہر ہیں۔ مشاعرہ جیڑھا ہے، او چند احباب رل کے تہاکوں سݨ سڳدن، کجھ مطلب کہ جھا تئیں تہاکوں آواز پہنچ سڳدی ہے۔ بالکل۔ اگر تہاݙی کوئی کتاب ہے، وسیب تک پہنچ سڳدی ہے۔ جی۔ اے تہاکوں ایں فورم توں پورا ورلڈ ݙیہدا پئے، پوری دنیا پئی ݙیہدی ہے۔ ݙیکھو سعودی عرب وچ تہاکوں لوک ݙیہدے ٻیٹھن، جی۔ ݙیکھو برطانیہ وچ ݙیہدے ٻیٹھن، تہاکوں جتھاں جتھاں ساݙے سرائیکی وسیب دے لوک اپݨی روزی روٹی واسطے ڳئے ودن، او اپݨی ماں ٻولی نال پیار رکھیندن، او نیٹ تے ݙیہدن پروگرام کوں، ماں ٻولی چ آندا پئے، او پسند کریندن، خوش تھیندن۔ اساں انہاں سارے پردیسیاں کوں سلام پیش کریندے ہیں جیڑھا تہاݙے نال وی پیار کریندن، تہاݙے نال وی پیار کریندن۔ جتنے ہن تمام لوگ سݨدے کھڑے ہیں، تو منہ تے نہیں ماردا، تہاݙے نال بے انتہا پیار کریندن۔ انہاں دی اللہ تہاکوں عزتاں ݙیوے، اللہ کہیں دا محتاج نہ کرے۔ ہاں۔ ایندے نال ہی تھل رنگ پروگرام دا ویلا اپݨے توڑ کوں پڄیا۔ اپݨے میزبان، اپݨے بھائی شمشاد سرائیکی کوں ݙیو موکل، اجازتاں، اللہ سوہݨے دیاں۔